السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہیوے؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ میݙے سوہݨے تے سچے وسیب دے سوہݨے سوہݨے دوستو، اڄ میں تہاکوں جیڑھی ہستی دی زیارت کراوݨ والا ہاں نا سئیں، او ڈی جی خان دی میونسپل کمیٹی دی لائبریری دے لائبریرین، اور میں تے انہاں کوں آہداں لائبریری دے اڳوان، کتاب دان، سوجھوان، کتاب نال محبت کرݨ والے، وسیب کوں زندہ رکھݨ واسطے کتابیں دی خوشبو دی مہک ݙیوݨ والے جناب فاروق سیکھاݨی صاحب۔ اڄ انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، جیڑھے ایں لائبریری دی سجاوٹ، بناوٹ تے لائبریری دی صفائی اور لائبریری دی ستھرائی دا ایمانی طور تے ٹھیکہ رکھی ٻیٹھن، اور خود وی اور نال دوستیں کوں وی ترغیب ݙیندے ٻیٹھن جو کتاب کنے کوئی شے سکھو، کتاب توں اچھا کوئی دوست کائنی۔ فاروق صاحب، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ۔ ٹھیک ہو سئیں؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہیوے؟ اللہ دا شکر۔ جی ماشاءاللہ۔ تساں کݙاں کنے اے لائبریری سنبھالی ہے سئیں؟ اے میں اتھاں 2009 کنے آیا سی لائبریری دے وچ۔ صحیح، صحیح۔ تے او لائبریری جیڑھی ہے ساݙی پوری ڈویژن دی وݙی لائبریری ہی ہے۔ ٹھیک ہے۔ تے ایندے بعد ول ملتان ہے، ساݙے کنے کتب دا ذخیرہ ہے اتھاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے پبلک اتھوں استفادہ حاصل کریندی پئی ہے، یعنی پروفیسر، ٹیچر، وکلا حضرات تے باقی جیڑھے نا کاروبار دا تعلق رکھݨ والے لوگ، او وی اتھاں لائبریری چ آندے، کتاباں پڑھݨ والے۔ اتھوں ساݙے کنے 200-250 ممبر حالی موجود ہن۔ ماشاءاللہ، تساں کتاب دی زندگی کنے اور کتاب بینی والے لوگوں کنے مطمئن ہیوے؟ جی ہاں، مطمئن ہاں، بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں ایندے حوالے نال کیا آکھسو بھئی تساں اے کتاب دی لائبریری ایہا رہ ونڄے، ایندا کوئی چینج یا اے کتاباں کیڑھے حوالے نال تہاݙے کولوں کٹھیاں تھیندیاں پئن، گورنمنٹ گھن کے ݙیندی پئی ہے، لوگ اپݨے طور تے اپݨی محبت کنے ݙیندے پئن؟ اتھاں ساݙے لائبریری دے جیڑھے ممبر ہن، جیڑھے صاحب حیثیت لوگ ہن، او جیڑھے ہن کتاباں ساݙے کنے ہی پڑھدن۔ ٹھیک ہے۔ تے ٻاہروں وی مارکیٹ چوں کتاباں گھندن۔ ماشاءاللہ۔ تے اتھوں جیڑھے کتاباں انہاں کنے 10، 15، 20 کٹھیاں تھیندن، ساکوں ڈونیٹ کر ݙیندن۔ واہ۔ تے ایں طریقے نال ساݙی لائبریری دا کم جیڑھا نا چلدا پیا، پبلک کوں نویں کتاب وی پڑھݨ واسطے مل ویندی ہے۔ ایں ڈی جی خان دے سیاستدانیں اچوں کوئی ایہو جیہا سیاستدان جیڑھا تہاݙی ایں لائبریری اچ آیا ہوئے اور کتابیں دے حوالے نال تہاݙی ہیلپ کیتی ہوئے، مدد کیتی ہوئے سرکاری طور تے؟ کوئی ساݙے کول کوئی نہیں آیا نا سئیں؟ کوئی نہیں آیا۔ میں ایہا ڳالھ دوستیں کوں کریندا رہنا جو جیڑھے سیاستدان کتاب نال کوئی تعلق نہیں رکھدے، انہیں دا کوئی نظریہ نہیں ہوندا، او معاشرے کوں تبدیل نہیں کر سکدے۔ بسم اللہ سئیں۔ اچھا سئیں، ہݨ تساں کیا چاہندے ہو جو ہݨ ہیکوں کیڑھی شکل گھن کے ݙتا ونڄے؟ اگر گورنمنٹ کجھ کرے تاں کیا کرے؟ ایکوں جدید لائبریری بݨاون، ایکوں تے ویسے دا جیڑھا نا علیحدہ باؤنڈری ݙیون، ایکوں علیحدہ سپیئر کر ݙیون، سیپریٹ کر ݙیون۔ پبلک جیڑھے ساݙے لائبریری دے ممبر ہن، انہاں کوں بڑی تکلیف ہے آوݨ واسطے۔ چارے پاسوں گیٹ بند ہن، ہک رستہ ہے، اتھوں کہیں ویلے آوݨ ݙیندن، کہیں ویلے نہیں آوݨ ݙیندے۔ تے اوندے واسطے جیڑھا نا باقاعدہ ایکوں علیحدہ کر ݙیون۔ ایندی جیڑھی ہے نا مرمتی وغیرہ جیڑھی ہے او تھیوݨی چاہیدی ہے، کوئی مرمتی طلب ہے لائبریری، اساں اپݨی انتظامیہ کوں لکھ کے ݙتی کھڑے ہیں۔ تے امید ہے انشاءاللہ جیڑھا نا کوئی بہتری تھیسی۔ فاروق صاحب اے آہدے پئن سئیں، میونسپل کمیٹی افسران کنے گھن کے اے سی، ڈی سی اور کمشنر تک اساں اے استدعا کریندے ہیں جو ایں لائبریری کوں علیحدہ کر ݙتا ونڄے کمپنی باغ کولوں۔ ایندا علیحدہ گیٹ لایا ونڄے، ایندے آوݨ والے لوگیں کوں تنگی نہ پیش آوے۔ ہݨ کوئی لائبریری اچ اگر کوئی کتاب پڑھݨ واسطے آندے تو اوکوں 1 کلومیٹر پچھوں ونڄ کے اتھاں 100 سوالیں دا جواب ݙیوݨا پوندے۔ مہربانی کر کے اساں اے استدعا کریندے ہیں بھئی ایں لائبریری دی بہتری واسطے، معاشرے کوں کتاب بینی دے واسطے اے سہولتاں ݙتیاں ونڄن، ایں لائبریری کوں جدید کیتا ونڄے، ایندے وچ سرکاری طور تے کتاباں منگوا کے ݙتیاں ونڄن۔ اے کتاباں جیڑھا اے لوگیں دی محبت دا ہدیہ جیڑھا او پیش کریندے پئن، یا اے فاروق سکھاݨی صاحب دی اپݨی محبت ہے جو لوگ جیڑھے کتاب دان ہن، مصنف ہن، جیڑھی کتاب چھپدی ہے، او اپݨی کتاب چا کے آندن، انہیں کوں آ کے ݙیندن۔ اساں ولا التماس کریندے ہیں انتظامیہ دے کولوں، مہربانی کر کے ایں لائبریری the area جیڑھا علیحدہ کیتا ونڄے، ایندا گیٹ علیحدہ لایا ونڄے تاکہ آوݨ والے لوگیں واسطے کوئی مسائل پیدا نہ تھیون۔ اگر تساں معاشرے کوں کتاب دا معاشرہ بݨاوݨ چاہندے ہو تو کتاب کوں آسان کرو جو معاشرے تک پہنچے۔ اساں ہنے ڳالھیں دے نال اساں اپݨے بھراویں کوں سارے کوں سلام کریندے ہوئے چھٹی کریسوں۔